مسلمانو، سرکار فرمیندن، جݙاں رب میکوں قرب وچ ٻلہایا، اللہ فرمایا، محبوبا، جݙاں یار یاریں کنے ویندن، قانون ہے جو تحفے چا تے ویندن۔ توں جو دھرتی کنوں ست اسمان پار کر تے میݙا دیدار کرݨ آئیں، میݙے کیتے کوئی تحفہ گھدی آئیں؟ یار ایمان نال آکھاں، اساکوں تاں آہدن سوا رب دے غیر اللہ کنوں منگݨ شرک ہے۔ تے اللہ سئیں یار کوں ٻٹھا تے جو میݙے کیتے تحفے گھدی آئیں، وو یارا ول اتھ کیا تیݙا فتویٰ لڳسے؟ لیکن مسلماناں، غیر اللہ ہور ہوندن، محبوب اللہ ہور ہوندن۔ اللہ فرمائے، میݙا یارا، قانون جݙاں یار یارے کنے ویندن، ول تحفے گھن تے ویندن، میݙے کیتے کیا تحفہ گھن آئیں؟ سرکار ہتھ جوڑ تے آہدن، میݙا ربا، جیڑھا تحفہ میں تیݙے کیتے گھن تے آیاں، تیں کنے کائنی۔ محبوبا، ساری کائنات دا مالک تاں میں ہاں، سارے جہان دے بݨاوݨ والا تاں میں ہاں، کیڑھی شے ہے جیڑھی میں اللہ کنے کائنی؟ صدقے ونڄاں محبوب، توں آہدیں میݙا کریما، تیں کنے ناز تاں ہے، نیاز کائنی۔ سئیں میں تیݙے کنے نیاز گھن تے آیاں۔ التحیات للہ والصلوات والطیبات۔ میݙا ربا، میݙیاں قولی عبادتاں وی تیݙے کیتے، میݙیاں فعلی عبادتاں وی تیݙے کیتے، میݙیاں بدنی عبادتاں وی تیݙے کیتے۔ اللہ سئیں فرمائے، محبوبا، ترائے تحفے ݙتے نی، ولا اساں وی ترائے تحفے ݙیندوں، گھدی ونڄ۔ اللہ سئیں کیا تحفہ ہے؟ فرمائے نے، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ محبوبا، میݙا سلام وی تیݙے اتے، میݙیاں رحمتاں وی تیݙے اتے، میݙیاں برکتاں وی تیݙے اتے۔ حضور فوراً فرمیندن، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ میݙا اللہ، تیݙا سلام، تیݙیاں رحمتاں تے برکتاں اساݙے اتے وی، تیݙے نیک بندیاں اتے وی۔ اللہ سئیں فرمائے، محبوبا، نیکیں دے ناں تاں انج گھدی، لیکن اتھاں کی اساݙے اتے، توں وی کلہا ہیں، میں وی کلہاں، اے جمع دا لفظ کیوں ٻولی؟ آکھے نے، میݙا کریما، نیکیں کوں تاں رنگ توں لئی ٻیٹھیں، لیکن جیڑھا جمع دا لفظ الائی ٻیٹھاں، سارے گناہگار میں محمد اپݨی کملی کالی وچ لکائی ٻیٹھاں۔ جݙاں سرکار ایہو لفظ الایا، فرشتے آکھیندن، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اللہ سئیں کوں اے لفظ پسند آئن، آکھے جے تک نماز اچ نہ پڑھے، نماز ہی قبول کائنی کریساں۔ حضور دے رنگے ہوئے، اللہ سئیں فرمائے، میݙا یارا، میݙا دیدار کر تے ویندا پئیں، امت کیتے تاں تحفہ گھدی ونڄ۔ سئیں کیا تحفہ ہے؟ فرمائے نے، پنجاں نمازاں گھدی ونڄ۔ المختصر، سرکار چھیویں آسمان تے آئن۔ موسیٰ علیہ السلام آکھے، سئیاں، امت کیتے کوئی تحفہ ہے؟ فرمائے نے، پنجاں نمازاں ہن۔ سئیں، کائنا پڑھسیں۔ میکوں تجربہ سئیں، نمازاں ڈھیر ہن، واپس ول ونڄو۔ سرکار ڳن، آکھے نے، اللہ سئیاں، نمازاں تاں ڈھیر ہن۔ اللہ سئیں فرمایا، اچھا محبوبا، تیݙے آوݨ کیتے پنج گھٹیندے پیوں، 45 ݙیندے۔ اے لوگ آہدن، سئیاں، نبی سئیں کوں کوئی اختیار کائنی، او بے نیاز ہے، منے تے بھاویں نہ منے، لیکن اونکوں آکھ وے رول مرے، معراج آلی رات نو دفعہ جو محبوب ڳئے تے آکھیس گھٹ کر، منی ہس یا کائنا منی ہس؟ اللہ سئیں نو واری محبوب دا حکم، محبوب دی عرض منی ہے۔ اللہ سئیں فرمایا، اچھا پنج پئے ݙیندوں۔ موسیٰ علیہ السلام آکھے، سئیاں، ڄاݨی ڈھیر ہن، ہک واری ونڄو آپے۔ کیا خیال ہے، ہک چکر لاݨا کہ نہ؟ لیکن حضور دے رنگے ہوئے، سرکار فرمائے، میکوں ہݨ شرم آندے۔ ایں ننھے آکھیا جو متاں کوڑیج ونڄے تے نہ منے۔ فرمائے نے، میکوں شرم آندے، میݙی امت پنج ہی کائنا پڑھسے۔ محبوب کوں امید ہئی نا جو پنج پڑھسے۔ ولا جئیں ویلے نماز نہ پڑھیں، ول سوچا کر جو محبوب خوش کائنی میݙے اتے۔ اللہ سئیں فرمائے، محبوبا تیکوں معراج کرائم، تیݙی امت کیتے ایہو معراج ہے، الصلاۃ معراج المؤمنین، نماز مومنیں دی معراج۔ ہاں سئیں، اے اللہ سئیں دا تاں دیدار کیتا ہاوی معراج اچ، اساکوں نظردے اللہ سئیں۔ لیکن حضور فرمیندن، صل کأنک تراہ۔ وے مومنا، نماز او تاݨی نہ ݙیتی جے تاݨی رب کوں نہ ݙیکھیں۔ فرمائنے جے اگر رب تیکوں پاک بݨاوے، تیݙے گناہیں کوں مٹاوے، نماز اچ تیکوں رب ضرور نظر آوے۔ فرمائنے ول ݙوجھا درجہ اے، جے توں نوی ݙیکھ سڳدا، اے تاں ݙیکھ جو اوہو تاں کریم میکوں ݙیہدا کھڑے۔ تے جݙاں اللہ سئیں ݙیکھے جو کھڑا نماز اچ تے کھاد دا حساب کریندا کھڑے، کھڑا نماز اچ تے اے ولا اتھاں کر دکان دا حساب کریندا کھڑے، نہ، نہ، نماز پڑھ، یا تاں رب کوں ݙیکھ، یا ولا ایہو سوچ جو رب تاں ݙیہدا کھڑے۔ حضور دے رنگے ہوئے حضرت سانول غریب نواز رحمت اللہ علیہ، اساݙے فرید آباد دے وݙے ولی گزرن۔ آپ فرمیندن، ہک جا تے میں جمعہ پڑھایم، تقریر کر گھدم، نماز نتوسے۔ میں ہݨ نماز پڑھیندا کھڑاں، نیت کر گھدیم جمعہ دی، سورت فاتحہ مک ڳئی ہے۔ فرمائنے سورت مک ڳئی ہے، قرات تھی ڳئی ہے، رکوع اچ پڄوں، لیکن ہک ٻڈھڑا کھڑے، جیڑھا کمبدے کمبدے آہدا کھڑے، منہ طرف کعبے شریف ݙے، منہ طرف کعبے شریف ݙے۔ رکوع اچ اوکھیاں رلیے۔ جئیں ویلے نماز مکی ہے، میں آکھیم، بزرگا، اے ول ول جو آہدے ہاوے منہ طرف بیت اللہ شریف ݙے، کیا اڳی تے نیت بھل ڳئی ہاوی؟ فرمائنے، سئیاں، نیت کائنا بھلی ہئی، تہاں تیز اکھیں آلے وے، کعبہ جلدی ݙیکھ گھدے وے، میکوں نظرے ہا تاں میں وی نہیں تاں۔ یارا، ایجھے شان آلے وی ہن۔ اللہ ساکوں وی انہیں محبوبیں دے نقش قدم تے چلاوے۔ حضور دے رنگے ہوئے، پنجاہ نماز ملی ہے، سرکار ڳن، اللہ سئیں ولا گھٹا ݙتے۔ اللہ سئیاں، توں تاں آہدیں جو جیڑھی ڳالھ کر ٻہاں، لا تبدیل لکلمات اللہ، میݙی ڳالھ تبدیل تاں کائنی تھیندی۔ اتھاں نو دفعہ ڳالھ چا بدالی آئی۔ فرمائنے، اپݨی ڳالھ ہیں واسطے بدالی ہم جو یار دا اختیار ݙکھاوݨا ہا۔ فرمائنے، یارا، میں اے صرف نمازاں گھٹایم، ثواب تاں کائنی گھٹایا۔ فرمائنے، ہݨ پڑھسن ہک، ثواب ول انہیں کوں 10 دا ݙیساں۔ فرمائنے، پنج نمازاں ادا کیتیا، 50 دا ثواب تیکوں ݙیساں۔ اللہ حضور دے صدقے اپݨے سارے دی حاضری قبول مقبول فرماوے۔ جنہیں سنتاں نہیں پڑھیاں، او ادا کر گھنن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔